good كنسمعنا انت اين نسمع زلنا شعبيه اب مقله بيت صحفات خفيتو እናተባሃለይ ዳርዳሩ ነበር አሁን እስከ መቀሌ ጽህፈት ቤት ከፍቷል ይሄ ጽምዶ የሚባለው በጋራ ከህወሓት ጋር ስለዚህ አሁን የኤርትራ መንግስት መቀሌ ላይ ጽህፈት ቤት እንዳለው ማስረጃ አላችሁ በጣም ታፔላ ወጥቶ ማስረጃስ አለ ካዶ ማለት ናይ ኤርትራ መንግስቲ አብ ትግራይ ቤት ጽህፈት መخاطሲ ማስረጃ ነው ካዲሉ ሐስቶ ከመውን ተስፋይ ራያ አይተ አሰርኹን ነረ ይብል አነ እስር ቤት የቆነይ ኖርኹ almost discussion ዲኩሎ ምክክር ዲኩሎ አይፈቲ ዋራያውን ጌታቸውን ጻድቃን ዝበለቶ ናይ ጌታቸው ረዳ እሽነት ናይ ጻይቃን ተንኮለኝነት ያጥፊና ዘ ከመውን ኃይለ ደደቢት ባንዳ አኻ ተባሂሉ انا ኃይለ ኳስ نهايدس ببهراونتوس طرطير كايوس نهايليا بلصيكا ددد اسي بزعوا زيهم قالتهم كندرينا سناي مكتتال አለናዶ አይስማዕለይ አለናዶ كمدوم شاكراكا بوم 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 سلام فتطبق شي انتر متخلتي كعب سلام مدنا بدحان مصاخم اسمع What's happening أكما كم جرتوا جرا أهلا وسهلا كيف حالكم نيهاو إننا بشينا نجا معتني إننا بسوا مدنا جميرنا يلا لا قدمينا بدنا مخدنا الشانل تحدش لخوهم سبسكرايب قرروا كيترسعوا كم بدنا نزي فيديو زي لايك نغتلكاو أشوفوا تطلتي لو ممكن تنمد أوزلون أزرار بزلو زعبات تكررنا كم ممتعم لسه لازم نقول فيديوهات ما تداليهم ملو لا صوتهم ممكن ساقينا لو كتغني مكينا كدان قدد لبل ما خدانا كن قددينا كم قددو غزيركم كدانكم قددو كعب سلام نصور لغونا channel بدحان مساهم تقرني ايتانو حتى بلا فالاي نغتصل شوفوا تطلتي استي كما اتو قولنا لو من كم تنون باقرام زغونا ناي قاله محتت فيديونا خنجمر انت يقول له اذا حطو زي زملسا بتاعم غوزي بلزحونا اش استاي حوي ايوه سلام ده سلام كابو خينا خي تفطيرسي حاخو يا حفت خليك ونستاي منيو كابو خي ادخي تفطيرسي ناخس حاخو يخوناي حوي حاوي يخون ثلاث راس حاويه حاوي هو اذا حطوا زي اباي زوي بدن بمرغغع يا تدليا او كومنت اتيه تامل سرخيبيا ماشي اذا حطوا زي ملسا كاب ابوخنا اديخن تفطيرنا اخ غن حاوخي وي حفت لي يخونا بعل خي بعل خي حفت خي حاوخ تخوني تغلي لازم اذا ملسخي بعل خي وي بعلنا او ماي جاد كلني عرمه خنداي ادمي حزي اسران شموته سلام تحسين حراش يا ابو قدام يزلقكو فيديو كتحتات زدولي ساعات بكومنت نابل مسي صحفوا لي بزركو مثلا يا ابو مسي صحف لي لما تراخنا لنا معناتي سلس تراخنا بتاع دي سيلنا حراش يا ناتي تاني تفلط يا اخي اوريدي تشانل كتساتف مصحف معناتي لسال مسي اخر عكي معناتي بدنبي بطعمي خندي يمثل عجمي احوات استسخاتكم مناكم تقمتوا زحفتنا ياو 15 وي 16 عامات غيرات خونيا شر ارغطنيا فرعان مالتي እንደዚህ እርግጠኛ ተሆንከ ወራል እሺ ናቲን ቻሌንጅ ኦቨር ተፈለጠይ ተከለኛ አድማቀ ተዛርብኪ እና ነሰልሳይ ወገን ደውይና ተረጋግጽና እዚያን ዘሎ 5 ሸክበከ ተሐስኺ ወይ ድማኒ ዝኮነ ገተ ተፈጥሩ ቅርሽ ዝባል የለን ማለት እዩ هو تعدمسيت ቤተሰብ زحفتنا لصوعته عدمن لافتي بالقار الفلطه سب دويلا تا تخكلኛ عدمي اتتناغيرو ساول تنزارو تحق تخوينو 5 شح توسدلا صبو كيتشانا شر بتاعي Let's go. حراشي ماهي تخكلني عرمه خنداي ادمي حزي اسران شموته اسران شمونتي تمثل حات اسران شمونتي يا اسران شموته عيطل ناي بحق عدمه صقاي اذا حفتنا زي اقن قال 20 خلطه تمثل ها حسوهم انا كنت بتعملنا دنت هيدي حات زين اوالد حواتنا زين خندزي على خناسي 20 عامتي كلانا تلواس لك يشودانا انيرن يتهلانا انيرن 20 شبونتي عامته معناته زي احسوا قال 20 عامتها تمثل ريبي الغا تخكلني يعني بطال زاري سريس فكرني عدمي 20 شبونتي بفطاري سب زقدد لا 20 مش انا قربش 20 شبونتي احسك تخكلني يعني ارغطني 10 6 10 شعتك يا اخت مسلي ايدك هذا حسوا
اوكي انت ما حد تكلني انا تذكرك ايش تقري بنو انا جيش مقار قدي في لي وقت ما فيديو لازم اسان شو منتم مخان كنا مرقات كبيت سكن حدا سب تدولي ازي بدن تيلو مني زي 5 المكي مالتي ايش لمن تدولي ايش نرسلك ما منكر انا تراش كونفيدنس دز لك كونفيدنس حقኛ ማለት እኮ ይሓት በቃ ዝሓፍትና እዚኣ ትክክለኛ ዕድሚያ 28 ዓመታ ስለዚህ በቃ ደስ ለለካ ክዱለካ ትለላ ስለዚህ ትክክል እዩ ኦ ማይ ጋድ አዘርክደው let's go كده شعركم يفلتنا هيلا ابري لا حوا دحنا ديها انا عندك علنا رايندو زهون حتى كان لي دينيرا تعب حدني قرشة اخيته ودم عيد نحوات حتى حنقدي في عرش مطيع ماشي دايني هذا بن عيد ما يكن ديدي انا خطافيك معي حدني معباين دي خط انتني اي اقرت اني هم عيد ما يكن زياده عيد ما خص كن زياده ما خدا كان شو ما تنقل يرى تخكد 18 تنقيرة انا كو من اسمن اساس سنه عدمي 18 حسيكم انكم كان من اساسي قرش تطيق تسوي تعلم ملابس انا افتقر شيء انه يغوش اشتنك قري مني ما هي بونت اي قمت كنير تخكلني عن ما خيخت زاربكي نخالا يجي قدامي 25 عامت الى بعدمي ازقرات بايزوي اقوالات كمهم كون بقى عدمكم يخرعكم اره زي احوات انا ندعي كامني خالخي مريم انا خص كاب زحفتنا زي تنس قال 19 عامت يللت النقوال يفلت ስለዚህ ትክክል ይሆነ ሳላ حق ተዛረበት ያው 5 ሽልማቲ كمون يا كتاتات لي حسابات تخكلني على ما كنت زاربات كون اب كومنت ولا ما ميسج صحفوا لا يخون كما تشلمه يخون معناتي هو اول حواتي عد بصقاي اي سكفخن حسومو اذا صبقت حفتنا قال 18 عامت تخوينا كابز حفتنا زين عبي لاله 32 يرين نعنا كنت هيلانا 22 عامتي تستول دزتاينا دنقور ان عدمخن ايتفرحه او كومنتي عدمخن قمطا ودو ماني ولها معاري واه حقن دي مبردا انتم وجابات عد خبلدا وجابات عد انتم وجابات عرفتي واه طيب انا سنتاي بديلكم ميم ناي قدفكم اديس ابا ملس تلو ليك ملات قدوس ميكائيل ابي اديس ابا خير خانغا قتلكاني واه نزيهم كا مستر كانت اي نغير نديقنا زبركمني تاتكبر اديس ابا هتكاتكمس اديكري دحنا دا نسخه حبتكري ميايا نسخه حويكري واي كابزا حج علت حديكم لما اديس ابا كيدو مستركم فح قبلكم ابولا نقنقات هو بايزو حقو يزحاونا موزحاتو سب بفلاي دياسبورا لا اديس ابا يموصيوم كومون ايرتران حاتنا وني موصيوم ግን ለቤት ሰው ይሎም አሚልኩም ይኩም ተአምና ነው ኮል ገርመኒ ለቤት ሰው ይሉ አዲስ አበባ ልመጽ የለይ ለአፍቃሪቱ ኩል ግን ልመጽ ሰው የሚያዩ ዋካ ልድሊ እና አቱም ሚስጥርኩም ፋህ ከነብሎ ስርዓት ሓዙ ሚስጥርኩም ፋህ ከብለልኩም ፋህ ተበላዲኩም نقنقات بالقتل اذا صبقت زخونه حافتنا تذكروا دو نافيغيه ذاكريه عن ذكريه عاويا قندحات طعم هند عمت يقبر حدا عمت قلت عمت يقبر بحد يسلع يالا تزامنوا فقري رحو مسكادا لبيسعيب ومسخرا مخالسين نويت اوي تعبك هاجر نمك تغير بحس فرقي عطي تعريض تبقى تبلس عروحت
صديرا باي مسخايو اي قرط تسفى يا بلاي كال نسخا عرفها تكي خليدها بحقي اندارا اخني ابسقا يبتقي لايتي هون قتري يا غبغب بيري فتماي كالكون قسينك حد فربرتني سين العقلي قتالكوني زي عرب زي بري اتسامت نفسي براد عيني اب علم تلخص قلتفكا متني تكين خليدها بحقي اندارا اخني بايزوي عاويا بقى حسوو انا كفلت اتلخو قلعه تولدس ود 2 عامات وي 3 عامات مهلي بابا ملن زين 20 عامتين لي عاويا Yo, that one there was a violin. حمشته الشيء. ربا. هذا خميك تأخرت جانيكات مثلا. هذا هو دي يحسنني نيرز غير ما كعلم سي حمشو خن برخوريدم حواتنا ابوتاتنا تحوسهم درس سلام غيرهم. لو مغدا. لو مدا بوت حمشو غير عد حمشو. بعدنا نبدا. مسدار غير قال والله. كتولع نعبا نقرنا. هو بايزوي حوات قدم حمشته خوينم هميل ولا تاريخ صريحه خزق عكم تريو زلهم حمشته خوينم حزبنا هميل ولا واقع يخفلوا والله لو مدا بوت حمشو غير عد حمشو ازي لحزن اشي فتواتلت استي نابتي زقصل هلون ازراربت زلهم زعبتات كوسدكم سدما هايله ددبيت كلهم تفلطويهم اكتيفيست هايله ددبيت لهزبو زقالس هايله ددبيت لودو زدقف هايله ددبيت باندا توهايلو حيات بتعمي لحزن انا ازي بمسمعي حماقي تسمعني هايله حاوي انتي تسمعوا استنرا باندا يلمو انا هايله قص نهايلس ببهراونتس طرطير كايوس هايليا بلصيكا ددب كمزي كندزي زاكل زدنقرو بلاش زخونو سبات مزيوم معره تግራዋይ ተባሂለ مقصاري بتعمي زغرمن زياتو مسو አካሉ የለ መንፈሱ የለ ፕላኑ የለ ሕልሙ የለ ትግራዋይነት ዝኾነ ሃይለ ክወዳደር ንዓይ ከዓ ግሊልስ ሃይለ ከምዚ ትኾነለኻ ኢሉ ክወቅስ መምኳሩ ናይ ድንቁርኑ ጫፍ ጥራሕ ይዘርየን من ينسون عي مصيو تقراوي نتيخ قمقم ودا تأكيو كمزي قبل أوه كافتم وداقاتون حيلة دبيت اسخاون نير خاخا أبعال 5 حارو ترديكا مالت خزي فلاي نهاي تقراي بوليتيكا كلهم تفولتوهم التفلا لي أقوام يمزلو كلهم لنا علم تجنس إلهم يمزلونا اتحاد زي أي تقراوي هون نايم حرازر نيوي أي ناي أورومو زر نيوي أي ناي إرترازر نيوي تواهيلو زكفها فلزلو حدا تقراوي مالتيو سلازي كافتم قند زخفافل زنبرون هايلاي هاي لخزي لقيتاچو ردا اي زي ناي لخونه زرني وي يبل اي نزي نا صادقان ناي ززني وي يبل نيرو خزي ابعلو من صح تردي اتخندي ناي خم تحمم ስለዚህ ሃይለ ደደቢት ሓወይ ክትቃለስ እንትኾንካ ስኻውን አይ እዚ ትግራው አይ መንነቱና ቆፀር ካለ ይኾንካ ክትቃለሲ ለትህዝብና መዋጽኦ ዝፈጥረሉ ነገር ተትሰርሕ ባህሊ ብልቅጽል ጓራያውን ጌታቸውን ጻድቃን ዝገደፈትሎም የብሎምን እስቲ እንታይ ያላቶም ንስማ ናይ ጌታቸው ረዳ ዕሽነት ናይ ጻይቃን ተንኮለኝነት ያጥፊና ዘሎ ናይ ክፍቲው በቀና አና እዚ ማዓንጣና ሸርሸር አብልና ዘመን ሕና በቅራያ ብፍላይ ንሐፍር ዘለና ማይከው ዝሓዘዎ ቁጥርቲ በቃ ማዓንጣና ብትغزبنا ዞም ክልተ ረሳዓትም ዞም ረሳዓት ከዳዓት ማለት ዋላ እጂ ጌታቸው ረዳት ማለት እዚ ጸማመ ደብረጽዮን ይብል ነይሩ ካብ ጌታቸው ረዳን ላዕሊ ጸማመ ለዲ እንዳተዛረበ ዝጸመመ ጌታቸው እዚ ደብረጽዮን ስለዚ ይዛረብ ወደ ተጸመመ ከማን ዘረባ ስለዚ ይከል አይዛረብን ዝሰከ እንዳተዛረበ ናይ ባዕሉ ዘረባ ዘይስሙዕ ጸማምቆ ጌታቸው ረዳ ፋይዝ ናይ ባዕሉ ቃላት ግደፈና ይካል ናይ ባዕሉ ዘረባ ዘይስሙዕ ከማን ጌታቸው ረዳ ፋይዝ ጸማ እንታይ ታሪክ አለው أوه أوزي قرايا حكي أتزارب زلا كم لفلت جيتاچو ردا أب زي قربا معلتي أبد سوا خوينو نه دكتور دبرتسين أمام إلوانيرو إز أمام إلوانيرنا بلغت لون زي واقع لخفل زلا إز خلت هزب زي لتحدى لا وقص خال تحدى لا موجود خاي هونن زوم أب مرار حزن ورو تمالن خزن ساتميم هزبنا واقع زخفلو زلو له دبرتسين ملاك غير خال جيتاچو ردا سيد أنك تجبر يتخلن ويد ما جيتاچو ردا سيد أنك غير خال دبرتسين ملاك تجبر أي تخلن بالقصل كم تفلت تسفاي رايا اكتيفيست تسفاي رايا كلهم تفلطوا مسراتناي حرام مريتيه يزبل حاونا تسفاي رايا ون كم استعسره سمعنا نيرنا ياو تفتحوا ግን حاونا تسفاي لومي ذهبوا ግብረ መልስሎ አይ ተአሰርኹ ነይረ ይብል እንታይ ዳ እስቲ ንስማ انا اسر ቤት ይቆነይ ኖርኹ
almost discussion دي كله مككر دي كله يفتي خالي بجيو قلصيه فعبزقن ناي فدرال منجستي إيد ناي قال إيدون يولن نقرأكم دلي ماله زي نات خنوي بالنايسر زخنا أكلات مساي ديسكشن غيره أوكي جن جهنم يكون ولا أسر بيت يكون جن إلا ما سلا زخنا أيقد سنيان you know إذا أقولكم دلي أسر بيت أب جل أعتقد سلسة معلتي جليين سنخعة شاهي بنا للو مجي للو صفا للو ميت ينيرونا أنا خعة عندي فلتني قميلي حسب بتاع متكلي وتي بتاع ناتي بتاع زغدا بعيد وتصل أشوف صوتي كم تسمعوا زلهم تسفير أي حناون أي تأثر خنيرة شاهي بنا ناولخو أمجيت ينيرة يزول زلوا أنا ون بقولي خمس كونا لو حدا ناي بوليتيكا أفعل لا يصير زلوا حدا سب كتأثره كتشكونه يبل خان كتعرفونه يبل خان بكله سايد مالتيو بالغتلون حاونا تسفير أي ون إنكو عموات أو فترلو فيرلون أو زود دايز ملكوت أنا جري يلن يزول زلوا أشوف صوتي استينا بتيزقت المدب دما كوش دكم سدوم ما بتعمي عزر الرب زلوا أو محور ميديا أزه فيديو زي إذا فيديو زي أكتر لهم قلال تمثل تقلي عند ما عوي نجار حزايا وطيا زي حاونا زي ناي عبال بايتونا خوينو كروم يبهال كروم حاونا حدا زوج حبريت الله شعبية عب مقالة بيت صحفة خفيت الله يبل انتي مالتو استنسمع عند بايتونا አሁን ትግራይ ውስጥ ያለው ነባራዊ ሁኔታ በእናንተ እይታና ግምገማ ትግራይ እንደ ክልል የትግራይ ህዝብ እንደ ህዝብ ምን አይነት ሁኔታ ውስጥ ነው ያለው ቋንቋ አማርኛ ብዙ ዘይትቆሉ ሐዋቴ ድማ አና አጽረቢለ ክትርጉሙ ለኹም እየ እዚ ጋዜጠኛ ንኩሮም ሓውና እንታይ ኢሉ ሓቲትዎ ኣብ ትግራይ ዝኸጽ ኣዚ እንታይ ዝግበር ዘሎ ከም ውዱ ባይቶና እንታይ ዓይነት ርእይቶ ኣለካ እዩ ዝብለሎ በጣም በሚያሳዝን ሁኔታ ነው ያለው በጣም ያብዝሕዝን ኩነታት እዮም ዘለው በሚያሳዝን ሁኔታ እንግዲህ ጦርነት ያላለቀበት ነው የአገሩን ትተን የውጭ ሀገር ጣልቃ ገብነት ራሱ አላበቃ እቲ ኩናት አይተወደን ከመውን ጣልቃ ዘአትዩ ሰባት አይወዱን አለው እዮም ይብል የማን ሀገር ጣልቃ ገብነት የኤርትራ ጣልቃ ገብነት ኤርትራ እንዴት ነው ትግራይ ላይ ጣልቃ እየገባ ያለው ኤርትራ ጣልቃ እቲ ጋዜጠኛ መንመን እዮም ጣልቃ ለአትዩ ኢሉ ሓቲትዎ ኤርትራ ሽካ ኸዚ ጣልቃ አትዩ ዘሎ እንደፈለገ በየት በኩል በሁሉም በጣም በአንድ በኩል አስመሰልከው በሁሉም አቅጣጫ በሁሉ ቦታ ሻዕቢያ አትይሎ ይዝብል በማን ፈቃድ ብናይ ምን ፈቃድ ማን ይከለክለዋል ኦሬዲ ኮ ማን ከይخلخሎ እንደገባ አልወጣም ከምላአቴ የወጻይ ሻዕቢያ እንደገባ ከትግራይ አልወጣም ቤት በኩል ያልከው ድሮ ዳርዳሩ ነበር አሁን እስከ መቀሌ ጽፈት ቤት ከፍቷል ብምንታይ ወገን ዝበልኻ ቀደም ጫፍ ይነር ኸዝግን ናው ውሽጢ ትግራይ አትዮም ከምኡን ኣብ መቀለ ቤት ጽፈት ከፊቶም እዮም ይሄ ጽምዶ የሚባለው በጋራ ከህወሓት ጋር የሚሰሩት ስራ ማለት ነው እዚ ጽምዶ ዝባሃል ምስ ህወሓት ልሰርሕዎ ስራሕ ኣብ መቀለ ቤት ጽፈት ከፊቶም እዮም ስለዚህ አሁን የኤርትራ ያልተፈለገ ሰው መቀለ ላይ ጽፈት ቤት እንዳለው ማስረጃ አላችሁ በጣም ታፔላ ጽቡሕቶ ማስረጃስ አለ ካዶ ማለት ናይ ኤርትራ መንግስቲ ኣብ ትግራይ ቤት ጽፈት መخፋቱስ ማስረጃ ነው ካዲሉ ሓቲትዎ ያለው ምናምን አይደለም ኦሬዲ ግን እነሱ የሚሉት አብረን እየሰራ ነው የሚሉት ተፈለጠ ነገር ነው ጭብጥስ አለ ካዲልዎ ያው ታፔላ ጌሮም ይሆንኝ ባዓለም ባፉሙ ይዛረቡ እዮም ሁሉም ነገር ላይ አብሮ ነው የሚሰሩት ሁሉ ነገር በሐሪ የሚሰሩ ህወሓትና ሻዕቢያ ማለት ነው የጠሉ ሰው አብሮ ያጠፋሉ ህዝቡን አብሮ ያፍናሉ ጦርነት አብሮ ያቅዳሉ ዝጸልእዎ ሰብ በሓደ ያጥፉ ዝጸልእዎ ሰብ ይዓስሩ በሓደ ከምኡውን ንኩናት በሓደ እዮም ዝዘራረቡ ዘለው ስለዚህ ህዝቡ ችግር ውስጥ እንዲገባ ከችግር እንዳይወጣ የፕሪቶሪያ የሰላም ስምምነት እንዳይተገበር ትልቅ ሚና አለው የሻዕቢያ መንግስት ናይ ሻዕቢያ መንግስቲ ውዕል ፕሪቶሪያ ልክፈርስ ቀንዲ ሚና ተጫዊቱ እዩ ይዝብል ዘሎ ባይዘወይ ናይ ምርጫ 2028 ኣብ ቀረባ መዓልቲ ስለ ልግበር ብኡ ኣታሒዞም ምስ ባይቶና ዝገበርዎ ጻንሒት እዛ ነገር እዚኣ እውን ኣብ ዝመሓራ ሚድያ ኣዘራራቢት ኮይናላ ሃመይ ገይሩ ሻዕቢያ ኣብ
مقالة بيت صحفات يخفت يلهم بزحت سواد عزر الراب خوين له أنا جن أوزح حنت حطه كقرب زللي زوم دقفتي ناي واحد دقفت ناي شعبية بفلاي نتقرأ حاليتي نازول سوات إذا نجرزي حكي يهون أيهون بلي قدس كمون استرجعت أنا جري لن زي حاول نازل بوليتيكو راح كبيليو خمزيلو الزارب زلوا بالغزل جن أتوم دقفت جنا أب مقالة ناي جبسي إمباسي ونكن خفتين يعني ناي إرترا إمباسي ونكن خفتين أطول سوات جن تعنا لكم ده مالت زي بوليتيكا كوني خليه جن نحرر بوليتيكا خزون واقعي كفلنا بايزو حد سوات خزسي إذا نجرز كتر تلها نمبالون تحزني قام معناته أول عليه حزب تجري خزي انتايك فتر الشيء خزي إذا حاول هذا ميديا واتسيو ناي شعبية بيت صحفة أم مقالة خوفي تقول تلا من قص فيدرال دستو قبري خلي ناب تجري كأتي خلي سلازي عاوزي الجبر نجر من يلو خفلة التواجع أتهزبي يلو خفلة زلوا واجع أتمنى سي واجع خفلة زلوا أتوم دقفت إنه ما حد يجي ترجوف تلهم بوليتيكاهم كنت صرحت لهم سي جدوا جور كلهم اللي بعد الكرومون ما ليت جور نجر زي اللي نجر سي هم يجر خات خوفي تويل خات زارب كأوكو اسخازي البوليتيكا ربح خاتل جن أتهزبي واجع خفل زلوا بالقصلون أو صندوق هايلون بزح نجر يلسرح حدا قوم بيت صحفة مخفات سوكون كوش وطلعوا أو دوبات اللي بقى على أرجع تاني مصرح زلوا أبغى أروح مع عالتي مسرجات وصي نيرو بدمسي قرشيها من الله أخو بزح سرح من سرح حدا قوم بيت صحفة مخفاتي سووني زاوريهم كل اللي توني شوط اللي وياهم سلازي أزي مفتح لك مسق خند مسرح بفلاي عتم دقفتي جنا نايجبس إمباسي وين أب مقلق نخفتينا هم تصبغ الشيء دحارة لمس أنا جرجن إسخاتهم يتقاوم موي معناته بفلاي عتم تدقوا في ساعات نوعلهم أول حش عدهم هم تدقوا في زلهم نعدم وين أبزا تقرأيمو زا نجر زيادة جيمهم تناجر بفيديو هو تخفيتو يخزون نايجبس إمباسي نخفتينا ولا أما غلق كوفي لهم أي تولي لمنتاي أتي لمس زلوا كينات إسخاتهم مون سلز سألواكم سلز بيزاهم حزبنا خزون بخلتيو وجن خونهم حزبنا واجاي تخفلوا بيزاهم أشوف تغزلتي لو ما أنت مدونا أزم السنيرو أبزغت الفيديوش كان قاعد يموتشون ببلغ مثلا كون لي سيا